شکاری کونی اچھنے، اے ٹھپرے جے لگنے، چڑے جے، چڑا نا؟ او چڑا، چڑا، چڑا لگیا جی، ماشاءاللہ، واہ جی واہ، چڑے بڑی۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ وی انشاءاللہ منگلا ڈیم نے متعلق ہوسی۔ منگلا ڈیم کنارے، منگلا ڈیم نی اپڈیٹ دیساں حسب معمول۔ تے اج جناب انشاءاللہ چلساں استاد فقی کول۔ سنیا ہے کہ او کونی آیا، شاید آئی جائے، تکساں اتھے جائی کے۔ تے جے استاد روئے اتھے تے جناب انہاں نال وی کوئی 5، 10 منٹ گپ شپ لاساں، کوئی ویڈیو بناساں انہاں نال وی۔ تے منگلا ڈیم نی اپڈیٹ انہاں کولوں پچھساں، کیونکہ بہتر جانن، کیونکہ انہاں نا مکان جڑا پانیے وچ ہے، بالکل کول ہے، بلکہ انہاں نا بقول انہاں نے بھئی میرے جڑا مکان ہے اس نے بالکل ہی صحن وچ پانی آ جانا بعض اوقات۔ تے انہاں کی بہتر پتہ پانی لہنے نا، تے بہرحال مزید آپوں ہی تکساں، تے جناب تساں کی ویڈیو بنا کے دساں۔ تے اگر کوئی شکاری ہوئے، شکاری اے جڑے بڑے مٹھے نا، مچھی کونی لگنی، شکاری گھٹ اچھنے۔ شوقیہ تے چلو اچھنے نا اپنا شوق پورا کرنے واسطے، اس آس امید وچ وی مطلب لگے، لیکن مچھی نی روٹین فی الحال اے ہی ہے کہ مچھی بہت گھٹ لگ رہی ہے۔ اگر لگنی ہے تاں وی چھوٹی چھوٹی لگنی ہے، بڑی مچھی کونی فی الحال۔ کچھ چند دن پانی لہنا شروع ہویا تے فیر مچھی لگسی۔ تے فی الحال اے وے کونی، مچھی گھٹ لگنی ہے، ایویں محنت شکاریاں ضائع ہونی ہے، شکاری متنفر جے ہونے۔ تے بہرحال ڈیم پر ضرور جساں، ضرور جناب تساں کی دساں، کوئی کسے نال ہوئی سکنا گپ شپ ہو جائے، کوئی مطلب ہے دلچسپ پہلو ویڈیو نا نکل آوے۔ تے جناب میرے چینل کی سبسکرائب کرو، شیئر وی کرو، پلیز پلیز میریاں اے ویڈیو تکیا کرو۔ می کی فی الحال واچ ٹائم نی ضرورت ہے، واچ ٹائم گھٹ ہے۔ باقی جناب میرے سبسکرائبر بہت زیادہ ہوئی گئے ماشاءاللہ، 2000 نے کول پجی گئے۔ تے فی الحال واچ ٹائم گھٹ ہے کہ میری ویڈیو تکیا کرو، واچ کریا کرو پوری پوری، ماشاءاللہ دلچسپ ویڈیو، ماشاءاللہ انگلینڈوں وی کمنٹس آونے نا۔ تے جناب او بھائی ہے جناب، کل انہاں فون کیتا سی، انہاں نا ناں غالباً خالد اقبال، میرے اپنے گرائیں سن۔ تے انہاں کی جناب میں ویلکم آخنا ویڈیو وچ وی، تے انہاں اس کل وی شکریہ ادا کیتا سی۔ تے انہاں آخیا ویڈیو بناؤ، تے بڑیاں اچھیاں ویڈیو سنی ہونیاں تے میں تکنا۔ تے جناب مزید وی ویڈیو بنسن انشاءاللہ۔ تے انہاں کی خاص کر میری طرفوں السلام علیکم۔ او سمجھو کہ میرے گرائیں، گراں نے نزدیک ہی، گراں وچ ہی۔ تے جناب بڑا دل خوش ہویا، انہاں فون کیتا، کمنٹس وی بھیجنے ہو، تے انشاءاللہ میں کوشش کرنا کہ میں جواب دیاں۔ اگر نہ جواب دینا ہویا تے ویری سوری۔ آؤ فیر چلنے آں جناب منگلا ڈیم کنارے، منگلا ڈیم نی اپڈیٹ، منگلا ڈیم نے شکار، مچھلی نے شکار نے متعلق وی انشاءاللہ تساں دسنے آں۔ تے جناب فیر میں دوبارہ اپیل کرنا کہ میرے چینل کی سبسکرائب کرو، ویڈیو میریاں واچ کرو پوریاں پوریاں، بڑیاں دلچسپ ویڈیو۔ اے ٹائم مطلب ہے کدے کدے ہی اچھنا ہوئے ڈیم بھرن ہونا، پانی دور چلا گیا تے فیر بے رونقی ہو جاسی، اتنی رونق، اتنی کہ یعنی کہ خوبصورت ویو نہیں ہونا۔ دعاواں یاد رکھو۔ السلام علیکم۔ لو جی ماشاءاللہ جی، ویلکم کرنے آں جناب انہاں شکاریاں کی۔ اے جناب اے جانی پہچانی شخصیت ہے تے جناب اے لال، او اے لے لگی ہے۔ او اللہ نے بندیو، اے کیسا شکار ہے بھئی، نکی نکی مچھی لگنی ہے۔ ادھر شو کرو اس۔ ہاں، اے نکا جیا بچہ لگا جی، تکو کیسے شکاری نے۔ او ادھر لاؤ نا، سجے پاسے۔ اے ٹھیک ہے۔ لو جناب، اے ماشاءاللہ جی جانی پہچانی شخصیت لال، لالو لال ہے جناب۔ تے جناب اے شکار کرنا ادھر اس دوئی سائیڈ پر اگے، او ادھر پسن۔ اج جناب اے ساڑی اس نکے آلے پاسے ہے جناب، اتھے کرکٹ نا گراؤنڈ ہے ادھر، جتھے کرشاں ہونیاں سن پہلاں، تے اے جناب ادھر آئے ہوئے نے۔ تے جناب اس تو علاوہ کوئی لگی ہے کونی؟ کوئی۔ اے بھائی ہور کتھے نے؟ اے چیچیاں نے۔ ادھر ویڈیو بنائی سی چیچیاں نے۔ ماشاءاللہ جی، ویلکم کرنے آں تساں جناب، آئے ساڑے علاقے چ۔ کوئی چاہ پانی دسو، کوئی ساڑے واسطے خدمت جناب، تے اساں حاضر ہاں۔ بہت شکریہ جناب، آخنے بہت شکریہ۔ تے جناب اساں وی آخنے آں شکریہ جی۔ کوئی ہور مصیبت نہ باؤ، اساں مطلب ہے وچوں تے دل ہے، اے اپروں اپروں آخنے آں چاہ پانی ہے نا، وچوں تے دل کونی۔ وچوں کوئی آخی جوڑا تاں کتھے جاساں بھائی، ادھروں آنا ہے، آنا او آنا۔ تے ہور لال جی خیر ہے؟ سب ٹھیک۔ ماڑا خیال ہے تساں اے جیڑے شکارا وی ٹھلے وے ہو۔ نہ، ہن جلے آں نا۔ گھر؟ نہ۔ ہاں۔ ڈیوٹی ہے بچیاں نے سکول۔ سکول نی ڈیوٹی جاسو۔ اے چلو انجوائمنٹ کریا کرو، ڈیم پتہ کیا ہے؟ ڈیم پانی فل ہے نا، تے اس مارے ہر بندہ انجوائمنٹ کرنا، اچھنا، شغل میلہ لائی گیا، کوئی نہ کوئی تے لبھی جاسی نا۔ ہاں۔ اللہ نے حکم نال ادھر تے پوڑی سے ملیاں، دو پوڑیاں سے نا۔ ہاں، ادھر ہے پوڑی۔ دو ملیاں پوڑیاں سن انہاں تے جناب، اج وی انشاءاللہ اللہ نے حکم نال کوئی نہ کوئی لبھسی۔ اللہ پر امید رکھو، اے ڈنگوئے لانے پائی تے ماشاءاللہ، اے چیچیاں آلے ادھر لبھیا سی نے کچھ نہیں۔ ادھر انہاں کی کون سی لبھی؟ اج انشاءاللہ ساڑی دعا کہ لبھسی۔ اج مچھی لبھا ہی لبھا جی۔ اج مچھی لبھا ہی لبھا، کنڈی سٹو ہاں، کس طرح، کتنے دور سٹنے ہو؟ اے تکیا دھیان کریا، مطلب آپو ہی ٹہی پیو پانی وچ، کنڈی نال آپو ہی لے جاؤ۔ کیا گل ہے؟ خطرہ ہی ہے جناب تساں نا۔ قد تساں نا ہولا جیا تے اے لو جی پائی یار، شکر الحمدللہ۔ اے کنڈی نال آپو نہیں گئے ڈیم چ، خالی کنڈی گئی ہے۔ ڈھلی کرو ڈور تے جناب اسی تانا پیٹا کرو تے جناب تکو انشاءاللہ مچھی لگسی اج۔ اج موسم چنگا وا، موسم ٹھڈا سی سویرے۔ سویرے ٹھڈ کو جانی ہے۔ ہن اس پلیٹن لگے ہاں۔ کیاں؟ ہن سکولاں نا ٹائم ہونا۔ بس یہ تھوڑا جہا گھنٹہ ڈیڑھ ہی لانے ہو۔ بس گھنٹہ ڈیڑھ گھنٹہ۔ تے رکشے پہ جاسو شہر؟ ہاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ادھر بھی کونی نا، اتھے بھی کونی ہے، میں اتھے بندے کونی، میں گیا تکیا نا۔ اتھے رونق میلہ، اتھے ذرا ویڈیو چنگی بنی ہے۔ دو یرا کیڑے، دو کول کیڑا جائے اتھے، کیڑے انہاں کول کنا انٹرویو۔ دو نال تساں چنگے ہونے، لال چنگا 100 بندے بھارا یرا۔ ادھر 100 بندہ آوے، ادھر ایک لال کلا آوے تے میں اس نی ویڈیو بناساں۔ مک۔ کیا خیال ہے جی؟ اتنی قدر کرنے ہیں، اتنی اہمیت ہے اس نی۔ ادھر 100 بندہ شکاری ہے، لیکن وہ ادھر نہ میں جانا، لال کلا ہے تے جناب ایک بندے بھاری ہے لال۔ کیوں جی لال جی؟ جی، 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 جی۔ لال گریٹ آدمی ہے جناب، تے جناب یہ اساں جاننے ہیں، پچھاننے ہیں بچپن نے۔ تے ٹھیک ہے، مچھی لگا تے تساں مچھی پوڑو تے میں مزید کوئی ویڈیو کے پچھے ٹورنا، ٹھیک ہے؟ ٹھیک ہے جی۔ اور شکاری لو جی، او مچھوا جناب جال لانا تے اللہ جانے مچھی لگی ہے نہیں۔ ادھر جناب بائی اپنا کھاڑک ڈیم پر جناب برات جائی رہی ہے۔ اللہ خیری کرے، اللہ خیر کرے جی، برات ہے کسے نی۔ تے لو جی، لالا جی بریڈ فور نی کوٹھی، کیونکہ اتھوں میں ویڈیو بنانا تے نظارہ بڑا، اتھے چار پنج گراں کور ہوئی جانے جی۔ تکنے آلے بعد بعد تکی کے تھکی نہ جایا کرسن۔ اس نی وجہ یہ ہے کہ نظارہ بڑا اتھا ہے کہ اتھا کور ہوئی جانا، گراں پنج چھ کور ہوئی جانے، اے کلکوٹھا بھی کور ہوئی جانا، ادھروں جناب کھاڑک بھی کور ہوئی جانا، ادھروں جناب نکا بھی کور ہوئی جانا۔ اتھا بیسیکلی بنانے دا مقصد یہ ہے، نال ویو بڑا سوہنا تے جناب ویڈیو بڑی پیاری بنی ہے جی۔ اے لالا جی بریڈ فور نی کوٹھی، لالا سنیا آئے ہوئے نے، پر اج مصروف ہن، جلے مصروفیت توں باہر ہوئے، پھر انشاءاللہ انہاں کول جاساں، اے جناب تساں کی کولوں کاراں دیدار کراساں تے انہاں نال وی انٹرویو گھنساں، انہاں نال گپ شپ لاساں۔ باقی ویڈیو شیڈیو انشاءاللہ بنسی اس علاقے نی، اس گراں نی۔ تے اے مچھوے والا کدے ادھر آئی جانا تے اس نال کوئی گپ شپ لاں والا جے ماڑا خیال جال لانا پیا، بلے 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 لگے آ جال نے، ایریا بڑا پیارا اتھے۔ میدانی علاقہ، اتھا مچھی ضرور لگی ہوسی اس۔ تے جناب، اتھا اس بننے پر، اس ڈیکا پر لوک اتنے انجوائمنٹ کرنے نے۔ مطلب ہے نا، تکو نا سیلفیاں بنانے تے جناب، روڈ بھی بڑا کمال ہے جناب۔ اس نے چ ڈرون کیمرہ ہویا تے تساں ڈرون کیمرے چ تکی ہوسی اے بل کھانی جناب، ایک کھاڑک ڈائریکٹ سدھی تی جناب ٹچ ہونی ہے کھاڑک گراں نال۔ پہلا نمال گراں نال، پھر راٹھیاں تے پھر اگے کھاڑک اچھنا۔ کھاڑک گویا کہ پانیاں چ بالکل گھریا، بلکہ ساڑا گراں وی نکا وی گھریا، اگے پچھوں گھریا، اس پاسے پانی مطلب ہے تھوڑا جہا کور کرنا سی۔ ادھروں اس پاسے او جتھے میں نشان لایا اس جگہ، تے ادھروں پریں کوئی تھوڑا جہا فاصلہ، کوئی 50 گز پریں ادھر کسی پانی ہے۔ گویا کہ ساڑا علاقہ نکا وی انشاءاللہ اے پانیاں وچ ہی گھریا۔ تے اے جناب اجے نا وی اے کیا جناب پانی سنیا، پانی کتنے چ لتھیا؟ ہیں؟ پانی 1 فٹ لہی گیا جی۔ اے لال صاحب نے آخیا 1 فٹ، میں اندازہ لانا کوئی ادھا فٹ، 12 آلے فٹ لہی گیا۔ 12 انچ پانی لتھا جی، کل 6 انچ لتھا، اج راتی یہ 6 انچ لتھا، پورا ہو گیا سمجھو کہ فٹ، فٹ پانی لتھا۔ گڈی جا رہی ہے جی سبزی والی، 1 فٹ پانی لہی گیا۔ تے ہن امید ہے کہ اللہ نے حکم نال خطرے ٹل گئے سارے۔ تے اس علاقے وچ جناب انشاءاللہ کچھ دناں بعد سبزہ ہی سبزہ ہوسی۔ اس علاقے چ انشاءاللہ بالکل پانی جیلے لہسی تے لوک کنکاں شنکاں راہسن۔ اے علاقہ جناب ساڑا نگیال نمال نا۔ تے اے بھائی ہور مچھی جناب لانے پے، لانے نہیں بلکہ کنے جال، جال لائے ہوئے اس نے۔ ادھر جال لائے ہوئے نے تے شکاری اتنی پریشان نے بھائی مچھی کونی لگنی۔ اس نی وجہ کہ نہیں لگنی، اس نی وجہ یہی ہے کہ جالا نال مچھی ڈری جانی ہے یا ڈالے تکی کے نسی جانی ہے، اس علاقے ہی نہیں اچھنی۔ لہذا جناب، اے جناب بھائی ہور تکنے آ، لانے آ، تکو مچھی نہیں لگے، او لائی ہوسی نے وچ مچھوے نے ہوسی، او دسنے تے نہیں نہ دور نہ ادھر کول اچھن دا تے نہ ادھر کافی دیر لاسن ماڑا خیال ہے، کوئی آخری جالا نے سر رہنا نے۔ تے اے جناب تساں کمے آلی گل تکو جی، ماشاءاللہ جی، کھڑ مختصر جی ویڈیو ہے، کیونکہ ہن اتنی ایک تفصیل کونی، کیونکہ شکاری کونی، شکاری تے پار آئے وے، ادھر وی ہے۔ ایہہ دو شکاری لال تے انہاں کی جناب کور کیتا، تے باقی جناب ایہہ وی ہن تیاری کرنے واپس جانے نی۔ تے ہن تکو دیکھ لو جناب، ہیں؟ جڑے بس رکشہ آپ چلانے یا دوا ڈرائیور ہے؟ نہیں، نہیں، رکشہ ماڑا ادھر ورکشاپ وی کھلتے ہیں۔ ویسے ہی کھلایا۔ ویسے نہ کھلایا جی، تے ماشاءاللہ۔ آرام سے جلو جلیا میں۔ بس جسو، میں وی کنی جلو، کتھا جڑی جسو؟ اے ادھروں جاساں۔ ہاں۔ تے کیا نام سی؟ کمالے؟ نہ۔ ہاں۔ وچوں وچ نانگی، خانپور۔ نانگی، نانگیوں اتھا۔ میں ادھر جاساں۔ ہاں۔ تو او پھر اے بھائی، چلو ٹھیک ہے لال جی، تساں پوری شروع کیتی ہے، تساں پوری ختم کرساں۔ شارٹ جی ویڈیو، شارٹ جا ویو جناب تکو، ماشاءاللہ بہترین زبردست۔ آج موسم بہت پیارا۔ بھائی ہور شکاری مچھوے آلے ادھر نیڑے نہیں اچھنے تے انہاں کول گھنا انٹرویو یا تکاں مچھی پوڑی جانے تے مچلے جے ہوئے ہوئے بلے بلے لگے ہوئے۔ ہاں، آئے دے بناؤ جی۔ او لو جی، مچھی آ گئی ماشاءاللہ۔ اے ٹھپرا لگ رہیا جی شکاری تے، ہاں، تاں ہی پتہ لگا کہ شکاری کونی اچھنے، اے ٹھپرے جے لگنے، چیڑے جے، چیڑا نا؟ ہاں۔ او چنگا ہے۔ چیڑا، چیڑا، چیڑا لگ گیا جی، ماشاءاللہ، واہ جی واہ۔ چیڑے بڑی ذائقے دار اور بڑا گرم مچھی ہونی ہے۔ چیڑا کھائی کے بندہ آپوں چیں چیں کرنی پینا۔ کیا خیال ہے؟ چیڑا مچھی کھائی کے بندہ آپوں چیں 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 کرنی پینا۔ تے چلو پکاؤ تے کھاؤ، تے جے دل ہے تے کچی کھائی چھوڑو۔ اے پرچا کرو تے کچی کھائی چھوڑو جناب، تے تاں وی ٹھیک ہضم ہوئی جاسی۔ کوئی میں ایسی بات نہیں، کوئی دوائی دیساں، پکی دیساں جناب، ہضم ہوئی جاسی۔ لو جی، چیڑا مچھی لگ گئی۔ ماشاءاللہ، ریکارڈ قائم ہو گیا۔ چلو، اے تے نہیں نا، گھر جا کے اے تے نا آخنے جو رہنے کوئی لگی کونی۔ ہاں۔ گھر جا کے جھوٹ مارے، ماش بڑی مچھی پوڑی ہے، چیڑا مچھی۔ اے تساں نکیاں کیا ہے، تساں کیا پتہ چیڑے نی کیا اہمیت ہے۔ بہت کمال مچھی ہے۔ کہ کوئی ہور وی پوڑی جانے کونی، یہ ہی ہے؟ ایک ہور ہے بس۔ وہ کیڑی ہے؟ وہ بھی اتنی ہے۔ کوئی ٹھپرا ہی نہیں۔ وہ بھی کوئی ٹھپرا، کوئی ہے، بس دو مچھیاں جی۔ اے دیکھ لو جناب، ڈیم نی، اے تئیں شکاری نہیں اچھنے، یہ شکاری کاٹنا، مچھی لگنی ہے، نکے نکے چیڑے، نکے نکے، اے چیڑے، چیڑے تے لونے نا جی، چیڑا بڑا گرم ہونا اور بڑے ذائقے والا ہونا، منگلا ڈیم نا۔ اے دو مچھیاں نہیں لگیاں ن۔ تے بس اے چیڑے شیڑے تے بس اے پٹیرے تے چڑیاں شڑیاں ہیں۔ کوئی بڑی مچھی کونی لگنی، پر چلو، ساڑی دعا جناب لگا۔ اے کلے رسنی پائی اتھے؟ اے نال جلیا کتھے؟ تساں کلے اتھے ٹہی پیو وچ تے کون چاڑسی تے تساں کوئی کون چھڑاسی اتھوں؟ میں اتھے ہی آں نا۔ اے لال اتھے ہی آ، چلو جاسو لے جاسو نا، تساں وی تے اے نال جاسن نا۔ ٹھیک ہے جی۔ زندہ باد جی، پائی نا چیڑا پوڑیا، چیڑا مچھی، زندہ باد جی، ریکارڈ کام ہو گیا جی، ماشاءاللہ۔ او مچھوے والا جناب ادھر، او مچھوے والے، یا پتہ نہیں کوئی مقامی ہے یا کوئی غیر مقامی۔ کیڑا ہے او بھائی؟ او بھائی جالاں والے یار، اچھے والے تکاں مچھی کوئی دس مچھوے چ۔ مچھی نی ویڈیو بنا تہاڑے، مچھی نی۔ بلکہ میں ادھر جاس۔ مہربانی۔ مہربانی جناب محترم، جناب بھائی جناب ہر دینا سے اچھو جلا میں نہ میں جلیاں۔